اسلام عليڪم منهنجو نالو ماجد علي آهي هتي سٺي موسم لڳي پئي آهي ماشاءالله اچو ته هڪڙو ڌنار بيٺو آهي ان سان ڪجهه سوال جواب ڪندا آهيون اسلام عليڪم اوئي وعليڪم السلام وعليڪم السلام حال ادا خوش آهيو ٻيو خير طبيعت صحيح آهي هي سائين گئون ڪنهن جون آهن گئون ڪهڙي ڳاڙهي اڇي سائين اڇي ٻڌايو اڇي منهنجي پنهنجي آهي سائين ڳاڙهي اها به پنهنجي آهي سائين ڇا کائيندي پيندي آهن سائين ڪهڙي اڇي يا ڳاڙهي؟ سائين ڳاڙهي ٻڌايو. ڳاڙهي گاهه کائيندي آ. ۽ اڇي؟ اڇي به گاهه کائيندي آ الحمدلله. اڇا جي جي. سر ڪيسا ڦاسي ويا سي ڏيال ادا هي گئون سڄي ذاتي توهان جي پنهنجون آهن؟ ڪهڙي اڇي يا ڳاڙهي؟ اڇي ٻڌاء. اڇي پنهنجي آ. اڇي پنهنجي آ ڳاڙهي؟ ڳاڙهي به پنهنجي آ. يار توهان ڇا ڪندا آهيو ٻيو ڪجهه ڪم ڪار ڪندا آهيو؟ اهو ڇوٽي آ ڌنارون مال آ پنهنجو الحمدلله جام آ وڏن جو ڏنل آ پنهنجي پئسن سان هڪ ڍور ئي ناهي ورتو. چوري ڪيو اٿو؟ وڏن جو ڏنل آهن وڪتيون خوب آهن. اڇا ها عيش عيش پنهنجا ڪين. ماشاءالله عيش ڪين عيش کاڌو پيتو. ها سائين لڳو ٿا توهان جي فٽنگ منجھ به توهان کي نظرو ٿا ماشاءالله. ڏسي سگهو ٿا توهان وڌيڪ. ها سائين بلڪل توهان ماشاءالله ڪنڌار ماڻهو آهيو. امير امير ماڻهو. بلڪل هي سڄو خانداني اسان ڌنارو خانداني. جي بلڪل سر توهان ڏسي سگهو ٿا. جي جي. ڪنڌار ماڻهو سان پاڻ آيا آهيون ڳالهيون ڪرڻ. جيڪي ڳاڙهي به گاهه کائيندي آهي ۽ اڇي به گاهه اڇي به کائيندي آهي اڇي. بيوقوف ڌنار سان پاڻ ڦاٿا آهيون جنهن کي اڇي به پاڻي پيندي آهي ۽ ڳاڙهي به پاڻي پيندي آهي اهو گڏ نٿو ٻڌائي سگهي ان جي ڪري پاڻ ڄٽ مون ڦاٿا آهيون هڪڙي مون توهان ڏسي سگهو ٿا بلڪل ته هي ڌنارن جو اشار آهي هي ٻارهاڙي جو اشار آهي ڄٽ ماڻهو هميشه ڄٽ ئي هوندو آهي.